پوء ڏنئون. پير سائين چيو ته مان کي ڏيو، مان انهي کي ماريندس. انهي بلا کي؟ انهي بلا کي. جڏهن پاڻ قيد ۾ هئا سورهيه بادشاهه. ها. ٺيڪ آ. چيائين ته هن کي ڏيو، مون کي ڏيو، آئون ماريندس. پوء کڻي ويا، گاڏي ڏنئونس، چيائين مان کي بندوق ڏيو ۽ سامان پي ڏيو، سڀ ڪجهه، ڊرائيور پي ڏيو. پوء چيائين ته گرڙاٽ ڪندي اچي بلا. پوء جي هي هڻندو وڃي، ڳالهه پيا ڪن، هي بندوق هڻندو وڃي ته هت چي لڳي ته هي ڀتان پويان هيڏو ڀانڊو ٿي ويو، گوليون جيڪي هجن سي نڪرنديون وڃن. پوء چئي ٿي، ڏاڏا سائين هاڻ ڪا مدد ڪر، سر ٿو وڃي، ڪافر ٿا مارين. پوء چئي پير سائين سردار وڃي هن تلي چاڙهي هي بندوق هنئي تي زبان جي پاڙ ۾ لڳيس، زبان هي ڏياڙي ملي ويس. پوء ان ڪافر چيو، جنهن بندوقون ۽ سامان ڏنو انگريز. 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 ها. ته پڇ بلا جي ۽ ڪنن جون چوٽيون جڏهن مون کي آڻي ڏيندؤ تڏهن مون کي پڪ ٿيندي. پوء اهي وڍائي کڻي وڃي ڏنوس. پوء ته پير سائين سردار کي معافي به ملي. ادا پوء آيو پهرين دعوت اها سنجهوري جي هن پاسان ٿي هئي. سنجهوري جي اترين پاسي جيڪي ويٺا ها سنجراڻي يا جيڪي پهرين جي ڀر ۾ قاسم فقير سنجراڻي وارا؟ هن پاسي اڀرندي پاسي ها. اڀرندي پاسي اهي قاسم فقير سنجراڻي ۽ امام بخش فقير سنجراڻي. ها اهي هئا. پوء دعوت انهن جي هئي. پاڻي پيو وڙهو، منجهند جي مهل هجي، گاڏي آئي پوء جماعت بس ڏسڻ ئي نه پئي ڏي. بلا ڏٺئون، هيڏو وات هجيس، اها ڇاپيل هئي بلا ڦڪي رنگ تي هئي. ها. اها زيارت امان تو پاڻ به ڏٺي، اها گاڏي به توهان ڏٺي. ها، هنن اکين سامهون زيارت ڪئي. پير سائين ته ڪونه ڏسڻ ڏنو، باقي بلا مون ڏٺي ۽ گاڏي ڏٺي امان. ڪو هڪ اڌ ته ماڻهو ڪونه هو. تڏهن آئون خاشي هيس، هيتري هيتري مون کي ياد نه. اهو پهي جي زيارت جي ڳالهه ٿا ڪيو يا ٿلهي ٿلهي جي زيارت، ٿلهي جي زيارت يا گاڏي جي پهي واري زيارت؟ نه ڪو ٿلهي واري نه ڪو ڪجهه، پير سائين اچي گاڏي جهلي. ها. پوء اتي زيارت اسان ڪئي، اڳتي پاڻي هو پهو ڪونه هو ٺهيل، پوء اتي اچي گاڏي جهليائين، وڻ هو ٻٻر هو الائي ڇا انهي جي هيٺان. پوء جماعت سڳوري گرمي هئي سڀ اتي هٿ منهن پيا ڌوئين مون کي اها ياد. پاڻ موٽر ۾ سوار ها موٽر ۾ ئي ويٺا رهيا. ها پاڻ موٽر ۾ ئي ويٺل ها پر هاڻي جماعت توکي خبر جي جي امان ائين ٿئي ٿو رش ٿئي ٿي جماعت جي رش ٿئي ٿي. ماشا اها ڳالهه تو ڀلي ٻڌائي.